Step one, wake up early, gonna rise with the sun. Step two, get some good, some food in you. Step three. جیڑی اے 2027 نی جیڑی ڈیٹ دتی ہے نا، او ایویں نہیں دتی۔ ہن تکی سکنے اساں کہ اے جیڑا جلسہ ہویا، کتنا عرصہ ہوئی گیا۔ تے اجے فی الحال جیڑا وے او اتھے دو مشیناں کھلائیاں ن۔ لگنا کہ 2027 تو وی کم اگے ہی جاسی، جیڑی صورتحال ہے۔ جس طرح پہلی تختی لگی سی تاں اس نی اجے اختتامی تقریب جیڑی ہے انہوں کونی سی ہوئی، تاں اس نی وی ہو سکنا کہ Move blood in circulation, one step at a time, yeah, that's how you make it. Set a goal you control and the steps you take 'em. I try to pick one thought, have some concentration, and if I make a mistake, it's called education. I try to do this every day, call it replication. Wake up, today's gonna be a good day. Wake up, today's gonna be a good day. Wake up, today's gonna be a السلام علیکم، پلیز ہماری ویڈیو کو بھی لائک کریں، چینل کو بھی سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کریں۔ آپ سب کا بہت بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تے ویورز، تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج میں موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج نے بالکل نیچے آلی سائیڈ پر۔ تے جیڑی اگے رستہ جانا وے ڈیم آلے پاسے بالکل جناب۔ تے اے تکنے پے او بیک سائیڈ پر تساں پلر وی۔ تے اج جناب ادھر اچھنے نا مقصد اے سی کہ اک تاں سنیا سی کہ بوٹ سروس جیڑی ہے او چلی گئی ہے، تے او وی تکساں۔ تے نال دوئے نمبر پر تساں کی اتھا نا ویو وی کراساں، جیڑا پانی نی کنڈیشن جیڑی ہے او وی تساں کی دساں کہ پانی جیڑا وا کتنا لہی گیا تے کتنا کہ جیڑا وا او باقی ہے۔ تے اس تو بعد جناب، لاسٹ ولاگ تساں تکیا سی ماڑا اسے جگہ پر ہی، تے تساں تکیا سی کہ جیڑا نا او ہتھاں نال جیڑا چھٹا مارنے پے کنکے نا پٹھیاں واسطے، تے نال جناب ساگ شاگ نا۔ تے اج تساں کی دساں اتھا جیڑا میں نا باقاعدہ ٹریکٹر لائی کے تے جیڑا اپنا او زمیناں باہنے پے، تے ہن جناب اتھا کنک کاشت کرسن، جیڑی پراپر جیڑیاں زمیناں ن اتھا ٹریکٹر لگے ہوئے ن۔ تے میرپور آلی سائیڈ پر میں موجود ہاں، تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ہمارے چینل سبسکرائب نہیں کیتے آ تاں پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرو۔ ویورز تکنے پے ہو کہ ٹریکٹر لگے ہوئے کنکاں راہنے واسطے۔ اے دیکھو۔ پانی جیڑا وے بہت زیادہ ڈھلی گیا وے، تکنے پے ہو کہ دور دور تک پانی کونی، جیڑی او ڈونگھی جگہ نا پانی اتھا لا گیا۔ اے ساریاں زمیناں خالی ہوئی گئیاں ن۔ ہن اے اتھا جیڑا نا ٹریکٹر لائی کے اے تکنے پے ہو، اے پہلے نی جیڑی ہے نا او باہی ہے نا، تے اے اج جیڑا نا کرن لگے ن تازی تکو۔ ہن اس نے چلاسن کنک، بالکل پلا نے نال اے جگہ وے تکنے پے ہو۔ اتھا جیڑا پراپر کنک راہنے نے، مطلب جیڑا تساں کی لاسٹ ولاگ میں تساں دسیا سی، اس نے چ جیڑا وے او ویسے چھٹا مارنے ن، اے کنکاں نا جتھوں پانی لینا وے تے او جیڑا نا پٹھیاں شٹھیاں واسطے استعمال کرنے، لیکن جیڑی ہے نا اتنا زمیناں چ جیڑا وے اے کنک راہنے ن اتھا پراپر، تے اس کی جناب نا صحیح طریقے نال جیڑا وے نا اتھا کنک راہنے ن۔ تے چلنے آں، جلنے آں اگے، تے تساں کی دسنے آں اگوں کہ پانی جیڑا نا کتھے تکر جیڑا وے نا پہنچیا ہوئے، تے بوٹ سروس جیڑی ہے او کوئی سٹارٹ ہوئی ہے کونی، جلنے آں اگے۔ ویورز، ہن جائی رہے آں اگے جناب بوٹ آلے پاسے اتھوں، کیونکہ پانی جیڑا نا بہت ڈونگھی جگہ چلا گیا، تے اتھوں بوٹاں جیڑیاں نا نظر تک کونی اچھنیاں پیاں۔ تے جلنے آں اگے کنارے پر، تے تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے۔ ویسے تے جیڑا بائیک وغیرہ اتنے کونی نظر اچھنے پے اس پاسے۔ اے بس تھوڑا دور رہی گیا وے، جیڑا نا کنارہ اچھنے آلا وے، تے تساں کی دسنے آں جائی کے کہ اتھا کیا صورتحال ہے۔ ویسے پہلے تاں لاسٹ ٹائم جیڑا آیا سا تے اے ساری جگہ چ پانی سی ویورز، اے ساری جگہ چ پانی سی، ہن تاں پانی جیڑا نا بہت زیادہ ڈھلی گیا۔ فائنلی اساں بالکل اینڈ پر آئی گئے ہاں۔ اے تکنے پے او پانی جیڑا نا بہت زیادہ تھلے لا گیا، ڈونگھی جگہ چ لا گیا وے۔ اے تکنے پے او، اے سارا پہلے جیڑا نا اتھا ہونا سی تے پانی جیڑا نا تے کشتیاں چلی جانیاں ہونیاں سن۔ پارلے پاسے وی بالکل خاموشی لگنی پئی ہے، کوئی بندہ شندہ کوئی نہیں نظر اچھنا پیا، نہ کوئی اجے کوئی سسٹم اتھا کول کال ہوا۔ مشیناں جیڑیاں او پچھے تساں دسیاں سن، اتھی مشیناں ہی ہن۔ تے باقی جناب اسلام گڑھ آلی سائیڈ پر وی جناب بالکل اینڈ پر کوئی بندے کھلتے ہوئے ہن۔ اے میں تساں زوم کری دسنا وا۔ اے تکیا نے ٹاپ اپر بندے دو کھلتے ہن۔ تے باقی جیڑا نا فی الحال ہور کچھ وی ادھروں کوئی نظر نہیں آئی رہیا، کچھ وی کوئی ہل جل نظر نہیں آئی رہی۔ پانی جیڑا البتہ بہت زیادہ ڈھلی گیا وے۔ فی الحال جیڑا نا اے کشتیاں نا کوئی سسٹم اجے تک شروع نہیں ہویا۔ ویسے تے جیڑا وا اس نی ایک وجہ وی ہوئی سکنی ہے کہ جیڑا چکڑ بہت زیادہ وا اتھے، اے تکنے پے ہو، اے اتھوں پانی ہن نالو نال ٹرنا نا پیا تے اتھے اس جگہ چ بہت زیادہ چکڑ ہے۔ جی تاں ویورز، دوئی سائیڈ جیڑا ٹینٹ لگیا سی نا، اتھا گیا واں تاں جیڑا بندیاں کولوں پچھیا وا، جیڑے اتھا بیٹھے سن، انہاں آخیا جی کہ اتھوں اساں شروع کیتا سی کم، لیکن ایک دو دن چلی ہے بوٹ سروس۔ تے مڑی کے جناب نا جیڑی ساڑی میرپور انتظامیہ وے، انہاں جیڑا نا اس نے اپر سٹے لائی چھوڑی ہے۔ تے فی الحال جیڑا نا اجے بند ہے۔ تے سٹے کھلسی تے دوبارہ فیر اساں اے کشتی سروس شروع کرساں۔ ہن اس نی ریزن اجے تک فی الحال تک کونی پتہ، نہ تے نہ ہی کوئی اس طرح نا کوئی نوٹیفکیشن جیڑا وے کوئی تکیا وے اجے فی الحال۔ تے ہن اس نی واللہ اعلم کیا ریزن ہے۔ باقی جیڑی پلا نی صورتحال ہے، او وی تساں کی دسی ہے۔ تے کہ پارلے پاسے اساں صرف دو بندے لبھے نے اپر کھلتے ہوئے، تے باقی تے سامنے اتھوں نظر اچھنا وے، بالکل خاموشی ہے فی الحال۔ بس اجے تے او میرے خیال ہے اتھی کوئی سیٹ اپ وغیرہ تیار کرنے پے۔ تے ویسے اے ہے کہ جیڑا سیٹ اپ اس پاسے لگنا نا پیا، اوہی سیٹ اپ سیم جیڑا وے نا، او اس پاسے وی لگسی، ٹھیک ہے۔ تے فیر جائی کے تے کم شروع ہوسی۔ تے ویسے میرا خیال یہی ہے کہ جیڑی اے 2027 نی جیڑی ڈیٹ دتی ہے نا، او ایویں نہیں دتی۔ ہن تکی سکنے اساں کہ اے جیڑا جلسہ ہویا، کتنا عرصہ ہوئی گیا۔ تے اجے فی الحال جیڑا وے او اتھے دو مشیناں کھلائیاں ن، ٹھیک ہے۔ تے باقی اجے تک اس نے اپر کوئی جناب سسٹم کونی، تے دو ٹیلٹاں اتھے بنائیاں ن، تے باقی جیڑا نا او سسٹم وغیرہ کوئی تیار کرنے پے۔ تے ماڑا خیال ہے کہ اے تاں لگنا کہ 2027 تو وی کم اگے ہی جاسی، جیڑی صورتحال ہے جی، جس طرح کم جتنا سست روی نہ کہ، بلکہ سست روی کیا آکھی سکنے ہو کہ سٹارٹ ہی نہیں اجے فی الحال ہویا۔ تے تکنے آں اگے کیا ہونا وے کہ ہوئی سکنا جس طرح پہلی تختی لگی سی تاں اس نی اجے اختتامی تقریب جیڑی ہے انہوں کونی سی ہوئی، تاں اس نی وی ہو سکنا کہ اختتامی تقریب مشکل ہی ہووے۔ تے انتظار ہی کرنے آں۔ ہن سورج جیڑا او وی بالکل لاسٹ مومنٹ اپر ہے ہن۔ تے بہت خوبصورت ویو تساں تکیا ہووے منگلا ڈیم نا۔ تے امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جیڑا او پسند آیا ہوسی۔ تے ماڑی ویڈیو کی لائک کری چھوڑو، تے ماڑے چینل کی سبسکرائب کری چھوڑو۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو چ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ نے حوالے۔